السلام علیکم گلیں راج، وش اتک کناں شمارا۔ منا یاسمین غنی، شمئے امروچگی یوٹیوبر۔ مرچی ما اتکگی دگہ یک جوانیں اور یک نصیحت والا ویڈیو ءِ گوما، یک سرپدی ءِ دئیگ ءِ واسطہ۔ چونکہ شما سرپد ئے کہ شما انٹرو چارت اور شما ٹائٹل بھی چارتا، امید ہمشی کہ شما زانتا کہ مئے مرچیگی ویڈیو چی ءِ بابت ءَ۔ مرچی درستاں چہ پیش شمئے منتواراں کہ شما منا وہد داتا اور شما منا چارگئے۔ اور مرچی جستی کہ ما ہبر کنی تھیلیسمیا ءِ بارے ءَ، چونکہ کیچ تھیلیسمیا کیئر سینٹر ءَ ادا یک ایونٹ ایر کتا، مرچی کیمپ جتا یونیورسٹی آف تربت ءَ، اور ایشاں منا انوائٹ کتا، ما باز منتواراں آیانی کہ ما وتی ولاگ ءَ ہم ببنائیناں کہ سرپدی مردماں بدیاں کہ شما سجیں مئے چاروک، منی گلیں راج، شما درستاں چہ دستبندی کہ شما بیائے کیچ کیئر سینٹر ءَ جو استی کہ تھیلیسمیا ءَ، بیائے بلڈ ڈونیٹ بکنے، وتی بلوچ قوماں، وتی زاگاں، مئے چکاں مطلب بہ بچائینے۔ ہما مردم کہ تھیلیسمیا ءِ آماچ آیانی واسطہ بیائے بلڈ ڈونیٹ بکنے۔ انچو مرچی باز وشی بیتا کہ درستاں ادا اتکا وتی خون داتگاں، مئے جنیناں، جنکاں، بچکاں، سجیناں بلڈ ڈونیشن کتا۔ آیانی بھی باز باز ما منتوارے دلا چہ کہ آیاں چوشی شریں کارے کتا۔ درستاں چہ شتریں گپ اشی کہ شما بروئے کیچ تھیلیسمیا سینٹر ءَ جو استی کہ کیچ اسپتال نزدیک ءَ اور میڈیکل روڈ کرا، شما بروئے ایشاں سپورٹ بکنے، ایشاں فائنینشلی سپورٹ بکنے، وتی ہونا ہم الم بدیے۔ ہونے دئیگا ہچ نہ بی، بلکہ یک بلائیں زندگی بچی، یک انسانے کہ وہدے بچی، یک پورے انسانیت بچی۔ مرچی تربت یونیورسٹی ءَ کیمپے لگتا بلڈ ڈونیشن ءِ واسطہ۔ ما لوٹاں شما درست بیائے، بلڈ بدیے، یکے زندگی ءَ بچارنے شما۔ ما سنگت اتکگے ادا بلڈ دے۔ ما لوٹاں شما بیائے ادا بلڈ بدیے۔ شمئے خاطرا، شمئے وجہ یکے زندگی بچی۔ مئے مقصد ہمیشی کہ یک گونڈوے کہ تھیلیسمیا بیماری ہے، آرا یک ہونے کہ بلڈے رسی، آئی زندگی بچی۔ مئے شمئے وجہ یکے زندگی سیو بوتا۔ شمئے گوما ریکویسٹ ہیں کہ درست بیائے، بلڈ ڈونیٹ بکنے، یک لائف سیو بکنے۔ Donate blood, save life. السلام علیکم، منی نام ہے جعفر خالد اور منی یوٹیوب چینل ءِ نام بھی جعفر خالد اور من یک ولاگرے ہاں اور مطلب من ویڈیو بنانے، ایکسپلور کرنا، مطلب وہ جاگہ ہیں، کجام وہ جاگہ ہیں نہیں۔ اور میں یک ولاگر، منی چینل ءَ وہ سبسکرائب بکنے، یاسمین غنی ءِ یوٹیوب چینل ءِ تئی وہ توکا ہیں اور بروئے منی وہ چینل ءَ وہ سبسکرائب بکنے اور مارا بکنے، سپورٹ بکنے۔ منت وار۔ تئی نام کئی؟ کلی تو ہمیں بگو۔ منی نام لمیا گورگیج ہے۔ لمیا گورگیج۔ جی ہاں۔ اچھا، تئی نام کئی؟ منی نام پارس۔ تئی نام پارس ہے؟ ہاں۔ ترا چچو سال ہے؟ منا 14 سال ہے۔ اچھا، ترا 14، لمیا ترا؟ منا 16 سال ہے۔ 16 سال ہے۔ جی ہاں۔ گڑا مرچی شما یونیورسٹی اتکگے، ادا شمئے خاطری سجی اسٹوڈنٹ اتکگاں اور اشاں بازینا بلڈ ڈونیٹ کتا، شمئے واسطہ ہون داتا، شما لگتا؟ مارا وش لگتا، شر لگتا کہ درساں مئے واسطہ بلڈ ڈونیٹ کتا، وتی بلڈ داتگاں۔ باز وش لگی اور منی خیالاں ای سکی وشی ہبرے کہ یک انسانی واسطہ تو ہون بدیے، مطلب کہ تو آئی زندگی ءَ بچائینگا ئے۔ اگاں انچو قرآن شریف ءِ توکا استی اشی تو یک انسانی ءَ مطلب زندگی ءَ بچائینے تو پوری انسانیت ءَ بزاں بچائین۔ گڑا منی خیالاں مئے بایدیں، مئے بلوچانی، مئے وتی سجی بلوچ قوم بایدیں بروتی تھیلیسمیا ءِ جو استی کیچ تھیلیسمیا سینٹر ءَ اودا بروتی ایشانی مدد ءَ بکن۔ چوشی بازیں استاں مطلب مایانی سرا ہون مان کناں، ہپتگے سرا ہون چاڑیناں۔ تو لمیا چچو مطلب ہون چاڑینے، ماہ سرا، ہپتگے سرا؟ ما ساری ہفتہ سرا چاڑینتا، منی تلی آپریشن بوتا نا۔ اچھا۔ تلی کہ آپریشن بوتا، نو ہمائے ماہ 40 روچ ہمینچو۔ اچھا، ماہ 40۔ 1 منتھ سرا چاڑینے ایٹ لیسٹ۔ او، تو چچو؟ من ساری ہفتہ سرا چاڑینتا، من سارے گولی دیگا ہاں۔ ہاں۔ نو ما کہ گولی ورگا، نو ما ماہ سرا ہون دیگا۔ اچھا۔ بایدیں ما چکانی خاطری، ما وتی بلوچ خاطری، ما وتی بلوچ قوم واسطہ، ما اگا یک بچکی بچینے، یک اگا جنکی، یک آئی زندگی ما بچائینے، گڑا بزاں کہ ما وتی پورے بلوچ قوم بچائینت، پرچا کہ مئے دیمے دیمروی، مئے دیم بروک اشاں۔ مئے باید ہمشی کہ ما پدا گوشاں کہ کیچ تھیلیسمیا ءَ بروئے سپورٹ بکنے۔ اگاں شما ہون دات نہ کنے، شما فائنینشلی بھی سپورٹ کت کنے، شما پیمنٹ دات کنے، پیسہ دات کنے، وتی زکات ءَ ہم دات کنے۔ منی خیال ءَ اے سکیں بلاہیں ثوابی کارے، انچو کہ بازیں مردم آتکا ادا ہون داتا، منی خیال ءَ آیاں وتی جنت ءِ دروازہ بھی پچ کتا۔ اور شما ضرور ہر کس کہ مئے ویڈیو چارگا ایں، ما اودا جالا ڈسکرپشن ءَ نمبر بھی داتا، شما بروئے ایڈریس بھی داتا، ایڈریس شما بازیں زانتی کہ ادا تربت ءَ نیئر میڈیکل ءِ کرا ایں، ہمدا میڈیکل ءِ نزدیکا اور کیچ اسپتال ءِ کرا ایں، شما بروئے ادا ہون ہم بلڈ ڈونیٹ بکنے اور جلد آ ترقی کا انشاءاللہ۔ اور جو استی کہ سر ارشاد عارف ءِ، آئی ءِ بھی باز باز ما مطلب منتوار ایں کہ آئی ءَ تربت ءِ توکا چوشیں یک سینٹرے، کیئر سینٹرے پچ کتا کہ آ سپورٹ کنتیں، مطلب چکاں سپورٹ کن اور ایشی ءَ چہ شتریں ہبر نی، پرچا کہ پیسرا مردم تھیلیسمیا ءِ جو مریض بیتگاں، شتگاں کراچی ءَ یا پھر دگہ جاگہ ءَ ہونانی چاڑینگ ءِ واسطہ، پرچا کہ بازیں مردم غریب اَنت، چو شت نہ کناں، گڑا اے یک منی خیال ءَ مزنیں کمکے او یک بلاہیں ہبرے، یک شریں کارے، مطلب کہ سرا کتا۔ منتواریں ما وتی گلیں چاروکانی کہ مئے شما ہمراہداری کت، لک منت۔